السلام علیکم دوستو، میں ہاں غلام فرید، تساں یوٹیوب چینل ݙیہدے پیو غلام بادشاہ۔ امید کرینداں سارے سنگت ٹھیک ہوسن۔ سنگت، اساں اڄ ساکے تھوڑا جیہا ولاگ بݨا گھنوں ایں بر بیابان علاقے دا۔ سنگت، اے ݙیکھ سڳدے ہو، اے پورا علاقہ دا علاقہ، اے تہاکوں ݙکھلینداں۔ اے یکا بر ہے۔ ہیندے نال نال کوئی عزبہ کائے نی نیڑے۔ باقی سنگت، تہاݙا زندگی دا خیر کرے۔ پردیس ہے، آخر ہک ݙیہاڑے انسان دے جیڑھے ٹائم مقرر ہوندے، او مک ویندا رہندے۔ باقی اللہ پاک ہر بندے دا روزی اللہ چنڳے ملک تے لکھے۔ جیویں تھی ڳیا تیݙا ہݨ سعودی عرب، ماشاءاللہ، بندے آہدن خوبصورت ملک ہے اتھاں۔ اور روزی کریندن۔ ݙوجھی ڳالھ ہے، سب توں زیادہ خوشی دی ڳالھ ہے، سوہݨے دے اور عمرہ پڑھدوں اور کجھ خوش نصیب ہن جیڑھے حاجی کر ویندن۔ تے باقی ہنیں سارے وچ ہک اساں وی ہوں نصیبیاں دار بندے جو اساں ماشاءاللہ اݨ ڳݨتر عمرے کیتی کھڑوں۔ اور اللہ تعالیٰ سنگت فل خیر کرے۔ ہر بندے کوں، ہر مسلمان کوں دلی خواہش ہوندے بھئی اساں عمرے پڑھوں، حج پڑھوں۔ اساں ماشاءاللہ عمرے ڈھیر سارے کیتی کھڑوں۔ اور باقی تہاݙی زندگی دی خیر ہووے۔ پردیس ہک وݙی کراڑی شے میرے دوستو، اور جیڑھا آیا کھڑے او شودا بھوڳی کھڑے بھئی کیا ہے کیا کائنی۔ باقی تساں مناظر ݙیہدے پئے ݙیکھ، پہاڑ جبل۔ اے ݙیکھو، کہیں جاہ تے تہاکوں وسوں نظردا پئے؟ کائنی نظردا پئے، خود کائنی۔ او پرے پرے ہن، سارے شودے اتھاں اجنبی پن تے روزی تے کریندے ودن۔ کوئی پاکستانی ہے اور کوئی سودانی ہے، کوئی یمانی ہے، کیا کرے، ٻالیں تے روزی کریندے ودن۔ باقی سنگت، اساں کم ہی کریندوں، ولا ہوندے باوجود تھوڑا ٹائم کڈھ تے ولاگ ہی بݨا گھندوں، پہلے یوٹیوب تے یا فیس بک تے اپلوڈ کر ݙیو۔ باقی سنگت، تہاݙا فل خیر ہووے تے ساکوں سپورٹ مکمل کریسو، سپورٹ دل نال۔ کیونکہ انشاءاللہ اینجھے ویڈیو والا جیڑھا نا، انشاءاللہ تہاݙے واسطے چنڳے چنڳے بݨیندے رہ ویسوں، اپلوڈ کریندے رہ ویسوں، شغل میلہ لڳا رہ ویسی بھلی۔ باقی تہاݙی زندگی دی خیر ہووے۔ ساݙے یوٹیوب چینل تے ݙیہدے پیو تے ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ اگر ساݙا فیس بک I D تے ݙیہدے پیو، فیس بک I D کوں فالو، لائک، کمنٹ لازمی کریسو۔ اگر پیج تے ݙیہدے فالو، کمنٹ لازمی۔